يا نبي سلام عليك صلى الله يا رسول سلام عليك صلى الله يا حبيب سلام عليك يا حبيب سلام عليك يا رسول الله صلوات الله عليك صلى الله يا نبي Pro, pro. Salawatullahi alayka Abka tashrif lana sallallahu Waqt bhi kitna suhana sallallahu Jagmaga رسول اللہ حورے کا تیتھی ترانا صلی اللہ یا واسطہ غوث البراکہ صلی اللہ واسطہ خواجہ پیاکہ صلی اللہ واسطہ کل اولیاء کا واسطہ یا رسول اللہ غم نہ ہو روزِ جزا کا صلی اللہ یا نبی یا رسول سلام علیکا صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ وعلیہ وسلم یا نور اللہ تشریف رکھیں